یہ ذکر عظیمیں، عظیمیں اجر، بے حساب اجرے۔ چہ ذکرا شرتریں ثواب نیستے۔ یہ ذکر مردم، ہنچی مردم ہستے، نشتہ، 5 دقیقہ، 10 دقیقہ، غافلیں چہ ذکرا۔ یہ مزنیں مصیبتے۔ روگے مثل چہ اداں در کئیتیں، روتیں یک جاگاہی کار سرا، یہ راہ بلکیں نیم ساعتے۔ یہ نیم ساعت توکا نتونی اللہ ذکرا بکن۔ یک مزنیں مصیبتے۔ باید ما شمئے ذکر، مئے شمئے زبان ہمیشہ تر ببی چہ اللہ ذکرا۔ ہر انسانی بمیری زبانی تر اللہ ذکرا، اللہ سبحانہ و تعالی آیا دوزدہ نہ۔ شرتریں کار ذکر اللہ۔ ہر ما مردم آیا ذکر کن و آئی ذکر نکن، چو گوشی رسول اللہ، ایشی زندگیں و ایشی مردگیں۔ مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه كمثل الحي والميت۔ چطور مسلمان زندگیں سائما اللہ ذکرا مکن؟ چطور غافل بی چہ اللہ ذکرا؟ اللہ ذکرا ہچبر غافل مبے۔ ہر با اللہ ذکرا تو ہمیشہ تی زبان اللہ ذکریں، اللہ سبحانہ و تعالی چہ ہر نیکیں کار اللہ ترا توفیق دا۔ و چہ ہر باب اللہ سبحانہ و تعالی تی واسطہ آسان کن۔